السلام علیکم، تساں ݙیکھدے پیو ایم جاوید یوٹیوب چینل۔ میں اڄ موجود ہاں اتھائیں مہمان تھی تے چاچے کنے۔ اڄ ہیں کنے حال احوال کریسوں پراݨے وقتیں دے ڳالھیاں۔ پراݨے وقتیں دے ڳالھیاں اساں سݨدے رہ ڳئے سے کہ یار ٻہوں اچھے ہوندے ہن۔ مطلب ہے کہ ایکا، محبت، خلوص، مطلب ٻہوں تھیندا ہے۔ ودھیک انہیں کنے ڄاݨسوں۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ وعلیکم السلام، توں چنڳے حال احوال ہے؟ چاچا، پہلا تساں اپݨا ناں ݙسو۔ میݙا ناں علی محمد ہے۔ ٻیا خیر ہے ویسے؟ دعا، ٹھیک ٹھاک۔ دعا، مہربانی۔ پراݨے وقت کیویں ہن تے مطلب ہے کہ ایکا محبت تھیندا ہے۔ وقت بھلے ہن۔ ٹی وی کونا ہوندے ہن میرے خیال۔ ٹی وی نہ ہوندے ہن تے اے ٹیپاں شیپاں نہ ہوندے ہن۔ او مطلب زمانہ کوئی مہمان آوے تے ایویں مطلب ایک چاروں طرف ٻہہ تے ٻہہ مجلس تھیندا ہا۔ واہ سئیں واہ۔ اساݙے وقت وچ گھیو ہا جیڑھا گھیو۔ دیسی گھیو ہوندا ہے۔ دیسی گھیو ہوندا ہا 200 روپے، ڈالٹا ہوندا ہا 12 روپے۔ واہ۔ 6 روپے کنوں تھی ڈالٹا چلیا۔ واہ سئیں واہ۔ تیل ہا جیڑھا تیل۔ کیڑھا تیل؟ ایہو پٹرول ڈیزل وغیرہ؟ پٹرول۔ ایہو اساݙے ٹائم which 5 روپے، 3 روپے لیٹر ہا۔ ہوں ٹائم کیڑھے گاݙیاں ہوندے ہن؟ میں ایہو ہی سݨݨ چاہے۔ گاݙیاں اے ہوندے ہن وݙے بس۔ بس ہوندے ہن۔ ہاں، بس اے ڈالے ڈرسنا۔ واہ اے تاں ہݨ آئے نے مت۔ ہاں، اے ہائی ایس وت کوچاں آ ڳئے۔ کوچاں اے ہݨ آئے نے۔ اے میکوں اے ہی سݨݨ چاہے کہ پراݨے وقتیں چ پندھ ہی لوگ پیدل ہی ویندے ہن۔ ٻہوں دور دور تک۔ ٻوڑے تک ویندے ہاسے پیدل۔ تقریباً اے ٻوڑا تھیسی 15، 16 کلومیٹر تو۔ ہاں، ٻوڑا صادق آباد ساݙا ایویں بس پھیری۔ ہاں۔ تے ہݨ زمانے اچ جیڑھے نوجوان ہن، ہݨ تیکوں پتہ ہے تے تھوڑا چلدن، تھک پوندن، مطلب ہے کہ پراݨا وقت پراݨا ہوندا ہے۔ پراݨا وقت ہی بھلا ہا تے سچے گھیو کھمدے ہاسے۔ ہݨ اے ڈالٹا گھن ڳیا ٻالیں دے جگہ۔ صحیح ڳالھ ہے۔ اچھا، میکوں اے ݙسو، پراݨے وقت کوئی مہمان جو آندا ہے، تہاݙا دل اکھیندا ہے کہ ونڄے؟ نہ۔ اساں تاں کہندے ٹک پوے سئیں تاں کوئی خدمت کروں۔ او مہمان جو آندا ہے، رات کتنے وجے تک مطلب ٻہہ تے گپ شپ ویندے ہاسے، ݙینہہ ابھر ویندا ہے ہݨ تے۔ اپݨا دل دے ڳالھیاں کھول ٻاہندے ہاوے۔ خبراں کریندے کریندے ݙینہہ تھی ویندا، ولا ہر کوئی کم کرے۔ واہ بھئی۔ 4 آنے، 2 آنے، آنے دا پھنڈر گھن آندے ہاسے۔ اے ہوں ٹائم چاہ دا ہی ایہو دور ہوندا ہے یا لسی مکھݨ؟ نہ، نہ، لسی مکھݨ۔ اے چاہ تاں ہݨ آیا۔ اچھا، اے کماند ہے جیڑھا اے ہی ہݨ آیا یا پہلے ہی ہوندا ہے؟ نہ، کماند کوں تھی ڳئے کوئی 30، 35 سال۔ اچھا، اچھا۔ نہ پہلو اتھاں پھٹی واڑ۔ ساری ہوندا ہے۔ ساری ہوندا ہا، مونگ پھلی، مرچاں۔ ہݨ ہر کوئی لالچ وچ پئی ڳیا زیادہ۔ صحیح، صحیح۔ اے یوٹیوب سݨے کݙاہیں یوٹیوب؟ نہ۔ اے جیویں ٹی وی آپاں ݙیکھدوں۔ ہاں۔ جیویں ٹی وی اساں چلیندوں تے پوری دنیا ݙیکھدے، سمجھ توں ݙٹھا ہے، ٻئے ݙیکھدن۔ اے جیڑھا چینل آپاں بھریندے پیوں نا، اے پوری دنیا ݙیکھسی آپاں کوں۔ کیوں نہ ݙیکھے؟ اے سمجھ ہے کہ ٹی وی ہے۔ کیوں نہ ݙیکھے؟ پہلے ہوندے ہن ٹی وی، ہݨ آ ڳئے اے موبائل، اینکوں آکھیندن یوٹیوب چینل۔ اچھا۔ دعا کریجو۔ باقی ڳالھ ایہو ہے کہ وقت تساں ہݨ گھٹ میکوں ݙسے وے کہ کیویں وقت ہوندے نے۔ اچھا، ایہو اپݨا مہمان جو آندا ہے، کیا مطلب ہے کہ کوئی پتے شتے وی کھیݙدے ہاوے، جیویں ٹائم پاس کرݨ واسطے؟ ہاں، پتے کھیݙدے ہاسے، خوش تھیندے ہاسے، ککڑی کھوندے ہاسے مہمان۔ دیسی، دیسی ہوندے۔ ہاں، دیسی گھیو۔ واہ، صحیح، واہ۔ دیسی ککڑی، ہݨ تے فارمی ہن۔ صحیح ڳالھ۔ رات دا کھاد پیٹ اچ کیڑے ڄلدے۔ ہاں، صحیح، بالکل، بالکل، صحیح ڳالھ۔ اے ݙوجھی ڳالھ ایہو ݙسو کہ اپݨا اے جیویں شادی بادی ہوندا ہے، اے فارمی تاں ہݨ میݙے خیال اچ نکتے، میکوں سݨݨ اچ آیا ہے۔ میں ہݨ ایں دور دا، میݙے واسطے تے لڳدے کہ پراݨے دور دے۔ پہلے ایہو فارمی مرغی ہوندے ہن یا اے کوئی وچھے بچے کوں نہ، نہ، ککڑی دا رواج گھٹ ہا، سندھی کوں ہوندے ہن، اے تاں ہݨ آئے نے۔ ہاں، اے فارمی ہݨ آئے نے۔ صحیح۔ اتھاں جھوٹے کوں ہوندے ہاسے، مینہہ، ڳئوں، اتھاں صرف جھوٹے دا گوشت ہوندا ہا، گھݨا کر۔ اچھا، تساں اے ٻیا میکوں ڳالھ سݨاؤ کہ پہلے میکوں سݨݨ اچ آیا جنگل ہوندا ہے۔ ہاں، جنگل ہوندا، اتھاں ماݨھوں کلھا نہ ونڄ سڳدا ہا۔ ݙو ماݨھوں ترے گݙ تھی تے ویندے ہاسے۔ ٻیا میرے خیال اچ خوف نہ ہوندا، اے بلا بلا ہوندا ہے۔ بلا والے خوف ہوندے ہن۔ بالکل۔ بلا والا خوف ہوندا، باقی ٻیا چوری شوری دا بھاؤ کونا۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ او وقت بھلے ہن۔ بالکل۔ ایکا محبت ایکا ہوندا۔ ہݨ ٹائم صحیح کونی۔ ہاں، بالکل، بالکل۔ ہݨ بندہ بندے کوں سڑدا پئے۔ ٻیا طبیعت شبیعت ٹھیک ہے؟ ٻیا دعا، اللہ دی مہربانی۔ بالکل ٹھیک ٹھاک۔ توں اپݨے حال سݨا۔ اللہ دا کرم، ٹھیک ٹھاک۔ خوش۔ تساں کوں ݙٹھے سے، مطلب خوش تھئے سے۔ جی، جی۔ انشاءاللہ اے یوٹیوب چینل اسیݙا ودھیک تھیندے نا۔ جی، جی۔ میں اپݨے ٻڈھڑے کوں گھن آساں، تسیݙا جیویں او اپݨا ہوندے نا حال احوال۔ ہاں، ہاں۔ جیویں بلوچکا حال احوال ہوندا۔ بلوچکا۔ او ہݨ میکوں تاں نہیں آندا۔ اچھا۔ اونکوں گھن آساں، ول تساں حال احوال کریسو، میں تہاݙا ہک ولاگ بھرݨا ہے۔ سدا سئیں حکم کر۔ تے جی سئیں، اساں چاچے علی محمد نال ملے سے، ٻہوں خوش تھئے سے، کجھ حال احوال گھدے سے، کیونکہ اساݙا ولاگ ہوندے 5 منٹ دا۔ انشاءاللہ ملسوں کل کہیں ٻئے ولاگ اچ۔ کل میں ولاگ چاچا بھریندا پیا ہم۔ اچھا۔ اے گنے دا فصل ہے۔ اچھا۔ کیونکہ جنگل بݨے والے نا، اے جیویں اے سوراخ بݨے نا۔ ہاں۔ ایویں اندھیرا لڳے، میں ٹھکا ݙے بھڳا، میں کیہا کوئی جن بھوت آ ڳئے۔ اڄ بعد خیال آیا، میں کیہا وینداں چاچے دے کوئی پراݨے قصے سݨوں۔ ہاں۔ مگر ولاگ ہی 5 منٹ دا ہے، انشاءاللہ ملسوں کل دے ولاگ اچ۔